السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں، وشیاں جمر شمے سرا ساہیل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، مے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چورے توار توکا یک نوکیں نواری سرا شمارا سرپدی دیں۔ بلے نوارا بندات کنگ ساری اگہ شما مئے چینل چورے توار توکا نوک اتگیں گڑا مئے چینل المیا سبسکرائب بکنیں و اے نوار سرا لائکی ہم بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارے ٹائٹلا۔ مئے مرچیگیں نوارے ٹائٹلیں استاد محمد جاڑوک مرحوم۔ استاد محمد جاڑوک مرحوم بلوچا کہ آئیا وتی فیت بند یعنی کہ ویلیم نمبر 1 شنگ و تالان کتگا فائنر اسٹوڈیو ءَ و آئی نام واجہ ملنگ شاہ بلوچی سدا بہار گیتی ءَ۔ نوں ما آئی شاعر و آئی سوتانی سرا شما سرپدی دیں کہ آئی شاعر کجام بیتگاں و آئی سوت کجام بیتگاں۔ آئی سوتیں واجہ ملنگ شاہ و اے سوتیں ملنگ شاہ، شاعر نامعلومیں، ہر کسا شکر خدائے۔ دگہ یک سوتے سیون راجہ شہباز قلندر، اتکو درگاہ سلامی۔ دگہ یک سوتے کدی لاہوتی بیا باں۔ دگہ یک سوتے من میراں قبرا منیگا۔ دگہ یک سوتے خدائی نور پہ گلزار۔ دگہ یک سوتے یک رو روچی۔ دگہ یک سوتے برو قاصد برو۔ دگہ یک سوتے دستوں دستوں ترا۔ دگہ یک سوتے وتی من حالتا۔ دگہ یک سوتے حیران مکن تو ماہ رنگ۔ دگہ یک سوتے دلارا آپ کاچو۔ دگہ یک سوتے اپسوس ہزار ارمان۔ دگہ یک سوتے بیا بارگ منی۔ دگہ یک سوتے تو زار مبی۔ دگہ یک سوتے درمندے دراجا ہا شپا۔ دگہ یک سوتے گیگتن گوں تو گپ۔ ایشی ءِ آڈیو ماسٹرنگ حاجی آن اللہ کتا و ماجد اقبال بلوچ ءَ و ریلیز بائے نیو نثار میوزک سینٹر نزد سلطان ہوٹل لی مارکیٹ کراچی ءَ بوتا و تعاون کار بوتا اختر علی، ماجد بلوچ، عامر بلوچ، عبداللطیف۔ گلیں چاروک و گوشداروکاں، اشت استاد محمد جاڑوک بلوچ مرحوم کہ آئیا وتی فیت بند نمبر 1 آئی نام ءَ واجہ ملنگ شاہ بلوچی سدا بہار گیتی ءَ شنگ و تالان کتگ ءَ فائنر اسٹوڈیو ءَ۔ گلیں چاروک و گوشداروکاں، محمد جاڑوک یک مزنیں نامے بوتا و آئی ءَ سک باز وش گوشتا و سک باز جوانیں سوت گوشتا۔ آئی ءَ وتی بلاہیں نامے کمائینتا۔ گلیں چاروک و گوشداروکاں، شمارا اگاں اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی لوٹی، گڑا مئے چینل ءَ المیا سبسکرائب بکنیں۔ سلامت باتیں۔